دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتہ وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہار ہم بات ات، غم ءُ گڑتی مگند۔ شرپمنداں، مرچی ما پدا گوں شما ساڑی ایں۔ ہمے دیما پدا کتاب انت بلوچی دریاب، واجہ غوث بہار۔ مرچی ششمی بہر انت کہ ما ہمے دیما کتاب ءِ ششمی بہر ءَ ما ہمے دیما وانیں۔ مرچی مئے سرحال انت بلوچی دریاباں۔ گڑا بیا ات رویں کتاب ءِ نیمگا۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، الما سبسکرائب بکنت تاکہ مئے مراگش شمارا وہد ءِ سرا سر بہ۔ مرچی مئے سرحال انچو کہ من گوشت، بلوچی دریاباں۔ و ما اے کتاب ءَ وہد وہد ءِ سرا شمئے دیما کاران اے وڑیں کتاباں، تاکہ بلوچی زبان ءُ لبزانک ءَ۔ گڑا رویں کتاب ءِ نیمگا، شمئے گیشیں وہد ءَ نزور۔ کتاب بلوچی دریاب انت کہ مئے دیما انت۔ او ما چاریں کہ اے بہر ءِ تہا اے ششمی در انت کہ ما گندگا ءَ، ما مرچی بوانیں بلوچی دریاباں کساس۔ انچوش کہ ما ساری ءَ اے گپ دیما آورتگ کہ ہر یک زبانے ءِ وتی تب ءُ وتی لوٹ۔ لبزانک ءِ راوت گوں زبان ءَ انت۔ یک نیمگے لبزانک اگاں زند ءِ آدینک انت، تہ دومی نیمگا زبان ءِ دیم شت ءُ گہبود ءِ بنداتی پدیانک۔ لبزانک ءِ کجام تک بہ بیت، آرا گوں زبان ءَ یک نسستگیں سیالی بیت ءُ ہمے سیالی شاعر ءُ نبشتہ کاراں لاچار کنت کہ آ زبان ءِ تب ءَ بدار۔ ءُ چوش ہم بوتگ کہ زبان ءَ پہ سمانکی یا پہ بے سمانکی شاعر ءُ نبشتہ کار ءَ را وتی ہیال ءَ گیت۔ مثال ءِ ہبرا، فارسی ءَ آورتگیں عربی زبان ءِ شعری ساچ ءَ مارا اے موہ ہم نہ داتگ کہ ما یک چمشانکے وتی زبان ءِ جند ءِ شاعری ءُ آئی ءِ شاعری ساچ ءِ ہستی یا نیستی ءِ سرا نبشتہ بکنیں۔ یا اے نبشتہ بکنیں کہ اے شاعری کہ انوں مئے زبان ءَ بیگ ءَ انت، پرچا کار انت؟ حقیں ہبر اش انت کہ ما اے زانگ ءِ ضرورت نہ مارتگ کہ مئے زبان ءَ را شعری ساچ ہست یا نیست۔ ما بلوچی زبان ءِ دریابانی کچاناں پونجت ءُ انچاہیں لبز زرتگ۔ بلے اے کلیں جاورانی دیجا کوہنیں ءُ نوکیں شاعری ءِ شریں بارے پہ سمانکی یا پہ بے سمانکی، بلے بلوچی شعری ساچ ءِ ردا۔ ما ادا لہتے پربند پہ درور دیما کاریں ءُ گوں بلوچی شعری ساچ ءَ کساس کنیں، دانکہ مارا یکے ءُ اے گپ ءِ سما بکپیت کہ مئے شاعری پہ کساس ءَ کچ ہم بوتگ ءُ دومی مارا کساس کنگ ءِ زانتکاری ہم رسیت۔ اے شعر انت کہ مئے دیما انت۔ من ہما انجیراں پتن تاکیں، من ہما انجیراں پتن تاکیں، برز ماں کوہاں، کوہ ءِ سرشما رستوں۔ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ۔ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ۔ اے پربند ءِ کساس ءَ ما چوش کنیں۔ کدی ست کنیں کہ ادا کوئی شعر کسے تقطیع کنگ بوت۔ من ہما انجیراں پتن تاکیں، برز ماں کوہ ءِ سرشما رستاں۔ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ۔ لے لڑے، لے لاڑے، لڑے، لاڑے۔ واجہ گل خان نصیر چونئی ءَ شاعری ءِ تہا کساس ءُ دریاب ءِ منوک نہ انت۔ آئی ءِ نظر ءَ شاعری ہدائی دادے ءُ ہدائی داد چہ ازمی دود ءُ دستور ءَ آزات۔ پہ شعر ءَ یک ردی المی و بس۔ ہمے سبب انت بلکن کہ خدابرزی ءِ بازیں پربندے چہ کساس ءَ ڈن انت یا وزن ءَ در انت۔ ایشی ءِ دیجا ہم آئی ءِ پربندانی شریں بہرے ماں بلوچی دریاب ءَ انت۔ ہدامرزی ءِ یک مشہوریں پربندے قدم قدم رواں بہ بیت۔ قدم قدم رواں بہ بیت، دلیر و پہلواں بہ بیت۔ اے پربند ءِ دگہ یک مزنیں شری ایش انت کہ اے پربند سرجمی ءَ ماں بلوچی رنگ ءَ انت و جوزہاں باہند انت۔ قدم قدم رواں بہ بیت، دلیر و پہلواں بہ بیت، لڑے لڑے لاڑے لڑے۔ واجہ عطا شاد وتی اردو شاعری ءِ جمکدگ سنگاب ءَ یک اردو گالے ءِ بابت ءَ پٹی کنت کہ اے گال بلوچی زبان ءِ دریاب ءَ انت۔ ہمے گال ءِ سے زربار کساس کنیں و پہ درور دیما کنیں۔ منجمد لمحوں میں رہا جائے، آگ کی دیوار ایک بنا جائے۔ ہوش میں تیرے قرب جو آئیں، ہوش میں تیرے قرب جو آئیں، لمس کی لذت کا نشہ آئے۔ دل کی منزل ہے تو یہ کہاں ہوگی، روح کی جانب راستہ جائے۔ منجمد لمحوں میں رہا جائے، آگ کی دیوار ایک دیوار بنا جائے۔ اے کسے شما کارت کت کنیں کہ کساس کنیں کہ کسے تحقیق کنیں۔ ایشی ءِ وزن غوث بہار ءَ نبشتہ کت، لے لڑے، لے لاڑے، لڑے لاڑے۔ نوں دگہ لہتے کوہنیں سوت ماں بلوچی دریاباں کساس کنیں۔ دانکہ اے بگندیں کہ مئے کوہنیں شاعری بلکیں کوہنیں سوت ہم پہ کساس انت۔ انچوش کہ آ وہداں بلکیں کسا اے ہم نہ زانتگ کہ بلوچی ءَ را ہم دریاب است۔ بلکیں اے گپ ءِ سما ہم کس ءَ نہ بوتگ کہ پہ شاعری ءَ دگہ دریاب ءُ کساس ءِ ضرورت بیت۔ کوہنیں سوت انت ءُ الما اے یک شاعری ءَ ہم بوت نہ کنت۔ اے سوتاں سینگ دیستگ ءُ بازیں داب ءُ کہیباں بدل بوان ءَ داں ہمداں وتارا سر اش۔ اچ وتی کاراں دل پشومانیں۔ کئے جتگ تیرے، کئے جتگ تیرے، مئے دلا چونیں آسوں۔ اچ وتی کارا دل پشومان انت۔ کئے جتگ تیرے، کئے جتگ تیرے، مئے دلا چونیں آس ءُ انگیر۔ لے لڑے لاڑے، لے لڑے لاڑے۔ یا دلبر چوشیں قہر مکن، قہر مکن، زہر مکن۔ دلبر چوشیں قہر مکن، قہر مکن، زہر مکن۔ لاڑے لڑے، لاڑے لڑے۔ ہمے وڑا جنکے کبگے کہ لڈیت من بہارا، منا گندیت ءُ چیر دنت ءُ وت۔ ہمے حساب ءَ اے شعر ہم کساس کتا۔ آئی وزن انت لڑے گو لے لڑے لاڑے لڑے۔ بی بی ہانی و یک ناوانندہیں زالے بوتگ، آئی ءَ اے گپ بہ نہ زانتگ کہ شاعری ءَ را دگہ راہ ءُ راہبندے ہم است انت۔ بلے ماں بلوچی چاگرد ءَ آئی ءِ پربستگیں پربند اگاں پہ راستی ءَ شاعری بوتگ، چوش کہ آئی چاگرد بلوچی چاگرد بوتگ۔ ءُ آ ہما عہدے بوتگ کہ تنی وہدی فارسی ءِ حاکمی سرجمی ءَ بلوچستان ءِ کوہستگ ءَ نیاتکگ۔ پریشکا آئی پربند بلوچی تب ءِ شریں شاہکار بوتگ انت۔ آئی ہیالانی جہلانکی دریگتیں مروچی ہم شاعری ءَ بوتگ۔ آئی شاعری ءِ شیرکنی ءَ مروچی ہم چہ دگہ شاعری ءِ پارست ءَ مئے دلاناں ساکن بکتگ۔ آ گوشیت، آنی ترا شاہ ءِ سر انت۔ اچ من سری ءَ جنڈ مکن، مارا پہ نیم چمی مچار، دل کوتلی چیزے نہ انت، مہر پہ تہا۔ بیایت شما، بیایت ایشی ءَ کساس کنیں و گندیں کہ اے نامانندیں شاعر ءَ انچو شیرکنیں پربند پر بستگ، ہمے وڑا پہ راہ و راہ۔ نوں ادا شما دیت کت کنے کہ چطور اے شعر کساس یا تقطیع کنگ۔ دل کوتلی چیزے نہ انت۔ ما پہ بہا گپتن نہ بیت۔ لاڈے لڑے گوں دل۔ ہدامرزی ملا فاضل ءِ نام ماں بلوچی شاعری ءِ دنیا ءَ یک شرفدار، شرفمندیں نام۔ انوگیں وہد ءِ راہشون شاعر واجہ عطا شاد ءَ ملا فاضل ءِ پدگیری کتگ و ہمائی ءِ زمین ءِ سرا وتی ہیالانی بور تاچینتگ، آئی ءِ اے شیرکنیں پربند ءَ بگندیں۔ سیاہ شپیں زند ءِ گم جتیں پاساں ہر کدی، من چراگ جاڑیں شانتگ انت گل بیتاں۔ اے شعر ہم غوث بہار ءَ کساس کتگ، بزاں تقطیع۔ لے لڑے لاڈے، لے لڑے، لے لاڈے، لڑے۔ اے آئی ءِ وزن انت۔ واجہ عطا شاد انوگیں وہد ءِ راہشون شاعر۔ آ بندرا بلوچی زبان ءِ شاعر انت، انچوش کہ آ اردو ءِ ہم مستریں شاعرانی لڑا کیت۔ واجہ عطا شاد گوشیت کہ اگاں کسے آئی ءِ شاعری ءِ براہداری و رنگداری ءَ گندگ لوٹی، تاں آئی بلوچی شاعری ءَ بوان۔ آ مزگ کہ واجہ ءِ بلوچی پربندان ءَ مان انت، اردو ءِ پربند گوں وتی جہل ہیال و شیرکنی ءِ بیجاں ہم بلوچی شاعری ءِ کپت ءَ نہ گوست۔ آ اردو شاعری کنت، بلے بلوچی چاگرد آرا وتی نیمگ ءَ کشیت و کاریت۔ پریشکا کسے عطا شاد ءِ اردو شاعری ءَ بوان انت، آرا بلوچی زبان ءِ تب و تام ہر دو سرجمیں رنگے ءَ رس انت۔ آئی ءِ یک انچیں پربندے من دیما کاراں کہ آئی ءِ شرتریں پربنداں ہوار انت۔ ماں اے پربند ءَ آئی ءَ بلوچ چاگرد ءِ وشیں ڈولے ءَ چہر پیش۔ بلے ایشی دگہ شری ایش انت، واجہ عطا شاد ءَ اے پربند ماں یک شعری دیوانے ءَ یک حاکمے ءِ دیما ونت و وتی منصب سیکرٹری انفارمیشن ببا دات و دانکہ ہمے حاکمی برجاہ ات، عطا شاد ءِ شاہدگی شیدائی نصیب انت۔ آئی ءِ پربند انت۔ پھر وہی شام تماشا ہے سحر کے بعد بھی، پھر وہی بے منزلی ختم سفر کے بعد بھی۔ موسم گل ہے تو پھر ہو گل ہو خوشبو ہے کہاں، دل کا خشکاوا وہی ہے فصل تر کے بعد بھی۔ ہم طلاطم زاد غرق آب کیا ہوں گے کہ ہم بادباں تیار رکھتے ہیں بھنور کے بعد بھی۔ کیا کوئی طوفان باقی ہے جو آتا ہے ابھی، راکھ ہونا ہے تو کیا ہونا ہے گھر کے بعد بھی۔ یہ بھی اس دست مسیحا کی کرامت ہے عطا، درد گھٹنے میں نہیں آتا اثر کے بعد۔ اے پربند ءِ کساس ءَ سرجمی ءَ کنیں۔ شما ادا دیست کت کنئے کہ چطور کائی اے شعر ءِ تقطیع واجہ غوث بہار ءَ۔ نوں اوشتی شعر ءِ وزن انت لے لڑے لاڑے لڑے گو لے لڑے لاڑے لڑے۔ واجہ ظہور شاہ ہاشمی ءِ نام پہ بلوچی لبزانک ءِ گلزمین ءَ یک انچیں شاہجیگے کہ چرائی لبزانک ءِ ہمک تک ءَ وتارا سیراب۔ چریشی ءَ ابید واجہ ظہور شاہ ہاشمی ہما اولی مردم انت کہ آئی کدی زبان ءِ بن رہبند پہ وتی شاعری ءَ قربان نہ کتگ، نوکیں نوکیں لبزی البت ٹہینتگ۔ کہ لہتے چاگرد ءَ قبول کرتگ ءُ لہتے قبول نہ کرتگ۔ واجہ ظہور شاہ ہاشمی ءَ شاعری ازمی بنیاد ءَ کتگ۔ آئی ءَ رتب ءُ وزن ءِ خاص لحاظ داشت۔ آئی باز کمیں پربند کہ آ وزن ءَ بنت۔ وئی بے وزنی ءِ سبب ہما انت کہ واجہ مسعود حسین خان ءَ واجہ ظہور شاہ ءَ عربی ءُ فارسی دریاب ءَ شاعری کتگ ءُ پر من اے گپ دہمانگی گپے کہ واجہ ءِ وڑیں مردمے ءِ دورگندیں چماں بلوچی دریاب پرچا نہ دیستگ ات۔ ہمینکا مشکل بوتگ کہ آرا اے وہد ہم نہ رستگ کہ آئی ءِ نیمگ ءَ وتی نیکیں نظر شانک بدنت۔ رند کہ مرگ ءِ پریشتگ ءَ آرا اے کم عمری ءَ مہ برتیں ءُ چیزے وہد ءِ موہ بداتیں، تہ اے نیمگ ءَ ہم آئی نیکیں نظر شانک کپتگ ات۔ واجہ ظہور ءِ لہتے زربار ءَ ہوں دیما کاریں بگندے۔ تئی گنوکیاں آجوئی ملک۔ تو اگاں سارئے من بزاں ہوشاں۔ کس میاریگی ءَ نہ منیت وتی، من میاریگاں بلے داں۔ اے پربند ءِ کساس چوش انت۔ شما دیست کن ئے، واجہ غوث بہار ءَ اے وڑا ءُ آئی ءِ کہ استیں وزن ءَ گوشیت کہ لے لڑے، لے لاڑے، لڑے لاڑ۔ واجہ مبارک قاضی ءِ نام ماں شعری لبزانک ءَ یک سنگینیں نامے، آ چونی ءَ چو ایندگہ بازیں شاعراں فارسی شعری ساچ ءَ شاعری، بلے کدی کدی بلوچی شعری ساچ اے قلم ءَ در کئیت۔ اے چاربند یا دو زربار قاضی۔ کیف نوشاں کمار باں بلکیں۔ من گنوکاں کہ سار باں بلکیں۔ سرجناناں وتی شوہاز ءَ من روچے گوں تو دچار باں۔ ایشی بندری شعری ساچ ماں فارسی ءَ چش انت۔ فاعلاتن مفاعلن فعلن۔ کیف نوشاں کمار باں بلکیں۔ ءُ بلوچی ءَ اے وڑا نوشتہ۔ لے لڑے گو لڑے لڑے لا۔ اے دیست کنے کہ شعر ءِ کساس یک۔ ہمے واجہ بشیر بیدار ہم فارسی شعری ساچ ءَ شاعری، بلے چاگرد بلوچی انت، زبان بلوچی انت۔ پریشکا کدی کدی بلوچی شعری ساچ ہم دپ وارت۔ واجہ بشیر بیدار ءِ اے پربند ءَ گندیت۔ گاریں حقاں چہ کئی درا لوٹی، حیرا چہ کوریں حیدرا لوٹی۔ لوپ لونجان انت پاہو ءِ سادہ، باریں ہیرندی کئی سرا لوٹی۔ اے پربند ءِ فارسی کساس یا گاریں حقاں چہ کئی درا لوٹی۔ فاعلاتن مستفعلن فعل۔ وہدے کہ ایشی بلوچی کساس اے وڑا، اے پربندانی کساس ءِ بنی مراد ہمیش انت کہ یکے نودربر کساس ءِ وڑا بہ گندنت کہ مئے شاعری ءِ یک شریں بارے بے سمانکی ءَ ہم بلوچی کساس ءُ دریاب ءِ ردا شعری ساچ انت۔ اے پیش داشتگیں پربند ءَ ابید ما لوٹیں کہ دگہ بازیں پربندے پہ درور پیش داشت کرتگ ات۔ اے پربندانی پیش دارگ ءِ مقصد ایش نہ انت کہ شاعرانی شعر ءَ ابید دگہ شاعرانی شعر اے ردا نیاتکگ۔ چوش نہ انت۔ ہر کسی شعر اے وہدی ارزانی دیما اتکگ، آ پہ درور دیما آرگ بوتگ۔ نہ تہ دگہ بازیں، بلکیں بلوچی شعری لبزانک ءَ اوژنا کنوکیں ہر یک مردمے ءِ شعر، اگاں شعر انت، بلوچی دریاباں کساس بوتگ۔ ءُ بلوچی دریابانی شری ہمیش انت ءُ شاعری ءِ ارزانی ءِ بنی مول ہمیشا پیلہ کہ مئے زبان ءِ دریاباں شعری ساچ ءِ توامیں شعر بنت۔ شرمنداں، اش ات مئے مرچی سرحال۔ گڑا دیمترا کہ است ما ہفتمی بارا شما انچو کہ گندگا ات بلوچی دریابانی پجار۔ ہفتمی بارا ما گوں شما پدا ساڑی بیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی ءَ الم ءَ سبسکرائب بکن ات، ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں المی ءَ شنگ ءُ تالان۔ لبزانک ءِ زبان ءِ دیمروی ءِ کسانیں جہدے۔ شما کمنٹ باکس ءِ تہا المی ءَ وتی ہیال ءُ لیکہاں مارا نبشتہ بکن ات، تاکہ ما شمئے ہیال ءُ لیکہاں زانت کت بکنیں ءُ وتی راہ ءَ گیشتر پچ کنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش وتی ویڈیو۔